اهلا بكم في تونيزي اوتو، معكم مراد بوزيد. اليوم جينا لدار الفا فورد تونيزي باش نصوروا لا نوفيل فورد فوكس. هذه فورد فوكس نتاع لانسمون افيك ان غرافيست، دونك تري سمباتيك الخدمه اللي خدموها لور دو لانسمون. الوغ في اخر الفيديو تلقاو اون انترفيو مع سيراز اللي هو شيف برودوي، باش يعطينا توت لي اوبسيون، الفيش تكنيك، موتوريزاسيون وبالطبيعه السوم. وكان عندكم دي كومنتير كالعاده خلوا لي فو كومنتير تو نجاوبكم. هاي انجوي.
غازي مرحبا بك في تونيزي اوتو. مرحبا مرحبا مراد. مش اول مره نتقابلوا بالطبيعه انا برشا اي بي الوغ نوفيل فورد فوكس. نحن ديما عندنا لي زابوني نتاعنا يحبوا يفهموا شنو لي زوبسيون اللي موجودين فيها. كان نجمو نبداو بلي زوبسيون صح بور لي زوبسيون دونك باش نبداو دونك الفوكس هذايا سي لا 4ème جينيراسيون دو لا فورد فوكس. لو موديل ا ايتي ريستيلي او ستيلي اون ديبي 2022. فوالا دونك الكهرباء هذايا باللي زوبسيون تاعها عندنا اول حاجه كوتي تكنولوجيك سي سي لو سيستيم سينك دو فورد اللي تري كونو دونك اللي هو دونك كومباتيبل مع اندرويد اوتو ابل كار بلاي وعندك بيان سور الانتراكسيون جوجل والكوماند تو سكي كوماند فوكال جوجل اللي نعرفوها في السمارت فون تاعنا. داكور اوكي. الكهرباء هذايا دونك سي تا موتور 1 لتر 5 تي اي في سي تي. تي اي في سي تي ساف دير توين انديبندنت فاريبل كام شافت تايمينغ. دونك سي تا موتور ا دوبل اربع كام اون تيت افيك لي سي دو اربع كام كي سون انديبوندون suivant le tour moteur pour avoir plus de performance et d'agilité في conduite. في le chevaux fiscaux قداش chevaux fiscaux donc c'est elle est 7 chevaux fiscaux وقداش عندنا في chevaux din donc 123 chevaux din avec oui très bien avec un couple de 150 newton-mètres bien sûr donc ce moteur il est couplé à une boîte automatique à 6 rapports. L'agilité de la boîte aussi en faisant plusieurs modes de conduite. Le carabédé fait 3 modes de conduite. Donc, nous avons le mode économique, le mode sport et le mode normal. Ah, fait un mode sport. Oui, oui, fait le mode sport. Et okay. Dès que tu as dit que tu as dit que tu as dit les modes de conduite. Sinon, fait l'option mode low. Mode low, donc, ça donne plus de couple au moteur. En ne en dépassant pas la troisième vitesse. Donc le mode low, il y a quand même la première, deuxième. Il y a des conditions extrêmes pour les conduites qui m'ont donné avec un surpoids sur la voiture ou elle a une remorque. Donc, tu as fait ça, tu as fait ça, tu le mode low. Voilà, mode low. خاطر انت كي ما تفوتش التروازيام دونك ما يتيحش الكوبل تاع الكهرباء ديما تقعد ديما تقوي. اوكي اوكي هذا هو باهي. الوغ نحن انا شفت انا توا معناتها عندنا الكليماترونيك دونك عندك معناتها الكليماتيزور اوتوماتيك بيزون بيزون دايور اي فوالا اي بي عندك الفران تو ان فران الكتريك فران الكتريك اي اون بلوس لا فونكسيون اوتو هولد فوالا لا فونكسيون اوتو هولد اللي تري امبورتون دونك اون فوا العجل وقفوا معناها يتورن با لا فواتور فرين اوتوماتيكمون. داكور معناها فرين اوتوماتيكمون معناها نقولوا احنا وقفت في فروش اي مش هكا اللي تسايب الفران اوكي توخر بيك توخر بيك كل شيء تقدم بيك شويه وكل شيء بيان سور سي الاوتو هولد راهو ما عندوش علاقه مع الكونترول دو ديسونت يا ربي سامحني مع الديماراج اون كوت. ديماراج اون كوت فوالا خاطر ديماراج اون كوت سي جوست في طلعه تشد شويه فرا وتتسيب اوتوماتيكمون الاوتو هولد يقعد يخدم على طول مي نو سو ديزاكتيف كان كي تنزل على الاكسيليراتور. كان نرجع للموتور سي ان موتور ايكونوميك وي سي ان موتور. قداش عندنا في ال 2 لتر 100 قداش اون كونسوم ا بوبري الكونسوماسيون في في الميكست الي اون 6.5 ما تفوتش 7 لتر 100 اون كونديسيون اوربان ولا اكستريم في السيركولاسيون اون اي 8.5. Mais معقول برشا pour un segment C hein. Oui, donc, pour un segment C معقول برشا. Il faut pas oublier que déjà حكينا عليه nous avons le mode économique. Ouais, voilà. Tu as dit le mode économique. Voilà. Et là je parle معناها d'une façon que la voiture elle est en mode éco. Mais voilà. On a les feux LED. Les feux full LED. Full LED. Voilà, ce sont des full LED. Ouais. Donc en plus les antibrouillards, ce sont des antibrouillards LED directionnels et ils sont intégrés dans les phares. اه جاوبني oui, oui. okay, voilà. okay. دونك لا لو سيستيم كله يبدا انتجري توا وشفنا معناتها لي فيتر التلانين اي لو باربري دونك لا فيتر اريير اي سون سور تانتي سور تانتي هذه حاجه حلوه برشا وي وي لو سور تانتي هذاك هو اللي زين راهو زاد زين الكهرباء صحيح مي اي بي سي براتيك بور لو بور لي تي سي براتيك بور لي باساجي سورتو بور لي زونفون سور لي لون تراجي ما تقلقهمش تقلقهمش الكل فوالا شحال جونتويت اون دي جونت 16 بوس داكور فوالا افيك دي بنو 205 اوكي فوالا سينون الكهرباء هذايا فيها اون سبيسيفيسيتي وحاجه جديده في الفورد وفي الفورد فوكس فوالا وفي الموديل اللي جبناه باسكو سي سون دي سيج كي اكزيست معناها عند الفورد اون اوبسيون سو سون لي سيج هذوما
يوصلوا حتى ل 18 بوزيسيون. اش معناها 18 بوزيسيون؟ على خاطر سو سون دي سيج كوندكتور اي باساجي سو ساعه سو سون لي ميم سيج. سا فدير كو لو باساجي عنده معناها لي زوبسيون نتاع ال ال نتاع الكوندكتور نتاع لاجستاج نتاع الكوندكتور. دونك سو سون دي سيج 6 فوا avec un lombaire 4 voix et le lombaire il est électrique. Okay. Donc déjà حاجه جديده pour avoir un dossier lombaire à 4 voix. Normalement okay. ils sont 2 voix, en plus il est électrique. كان نلمو معناها avec les 6 positions de siège et les 4 voix نتاع lombaire et en plus l'appui-tête donc تقدم وتوخر en plus que تطلع وتهبط. Voilà. C'est super confortable. Ah, le super confort. Un super confort. Il est 18 positions en fin de compte. Ok. Voilà. Maintenant, fait le siège en bas. Tu peux rajouter. Hein. Bien sûr, ça, c'est pour les cuisses. Ouais, pour sûr. Les cuisses. Donc le maintien des cuisses. Ouais, ça, on peut les appuyer tout ça. Ah, c'est pour le maintien du cou. Très pratique. Et bien sûr, le col, le maintien du dos. Il est parfois presque une des maladies du siècle. Malheureusement. Quel est le Assume, donc la Ford Focus, c'est la version connected. Ouais. Voilà, elle est à 89 990 dinars. D'accord. Voilà. Ok. Ou donc, je dis une finition qui est la finition connected. Ouais, pour un début. Ouais. Et on a plusieurs autres versions. Inch'Allah, d'accord. Sinon, on peut faire une commande directe. Voilà. Les concessionnaires. Donc, la qui est très importante, elle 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 est très importante, la couleur li yhabha tounsi barcha. Sinon nous avons le gris clair. Oui, magnifique, nejha. Nous avons le modèle, nous avons la couleur noire li rana tawafaha. On a un bleu métallique. D'accord. Bleu mizyan al akhr, il faut vraiment le voir, معناها تفضلوا تجيو في شوروم بكم نو شوروم نو اجانس فور. لاك ولا في اجانس فور. Et bien sûr le gris foncé, nous احنا في الفورد وفورد تسميه le gris magnétique. C'est d'accord. Le fameux gris magnétique de Ford, il n'a jamais changé. Depuis des années, la couleur dit mais elle est toujours là. Ok. Bah, y a tes ça, Razi. Merci, c'est un plaisir qu'il a. Et on a mis la test drive. Bien sûr, il faut qu'on fasse un test drive. Voilà. Jerbo. باش نكتشفوا الموتور هذايا ل 1 لتر لا حسيت وانا ديجا سرت شويه ماضي ماضي عنده حاجه سفاتي يا بليزور كونسيبسيون على الموتور وموجود هذايا لو نحب نعلم لي زابوني اللي معناتها اللي يحب يجي يجرب الفورد فوكس ينجم يجي هوني للاك معناتها الشوروم تاع لاك وموجود الكهرباء هذه اون تيست درايف موجود اون تيست درايف و بروشينمون معناها دون لي جور ا فينير اون فا تروفي اوسي لي تيست درايف دون توت نو اجونس فورد حمامات سوسا اكودا سفيقس جربه قروين ميرسي بوكو غاز مرحبا بك عايش